عزوز سلام تنا تقبلوا فنونا مكتال تركبوا زخبركم تعذبتنا كم يتوعلون لو مقدام عسران شعتن مقابيت نفركم على فرانس تدالوا هاجرون زينات عتيزنا لكم قريبنا لنا زينا زغرب لكم خالد محمد برهان نمكتالكم بخبرنا عدمكو فلما جن نعيد زملكت حابريت لنا هلال ورحشوال لو مقدام عسران شعتن رمضان شحن 440 شدوشتن هجريا مالت عسران شعتن مقابيت كل تشعن عسران حمشن عام تمرت مشت كتسرق تثبيتي كبار سلازي كلهم امنتي بتخرت كتاتلو ريو مسراقه زرغغ صدما مسكرنتو نزقربه چنفر بيت صحفت افتاء وي مجلس اوقاف كهب بحتات ابز تتقسم مشت مسراق ورحشوال مزرغاغص سنبت 30 مغابيت عيد الفطر يخون مس زي رغاغص غنا عيد الفطر سوني 31 مغابيت مخانو نحبر بيت صحفت افتاء اسلاماوي غداياتن نمكتالكم بخبرنا عدمنا بقندار اساتينا فيلم جنفر محبر حربنياتات سنكلان زوبا دبوب ابنو زوبا سغنيتي مزركبو ابالاتو اب عدلاتن بدوتاتن زتيوم ابنو زوبا كولج ناكبت ግብር መሬትን ጥሪትን اب علتاوي نتفتاتهم زحجزهم سلطنات واهبو أبسمرا زيت نغرقد ليزر استامت صحافت مال 28 مقابيت تمرغا أمونغ إسرائيل من قصقاص حزب اللهن حدش وقع كولع كم زغل تقليتهم بريزيدنتات روسيان توركن زملنا هاجراتهم من مدنفع ناي تليفون زربا كايدوم چاينان بانغلاديشن او ودون متحوار زتمركز زملنا مدنفع اكثر حاته سماميان زرزر زينا جنفر محبر حربنياتات سنكلان كوينات زوادبو باب نوزوبا سغنيت مزنبرو ابالاتو اب تتقامنت بمحبار زفطرو اب تتقامنت بمحبر زفطرو عدلات كمون سنكلان زغاطمو بدهوتات زته ركبا كايدوم ب26 مغابيت اب كتما سغنيت يابستخايدا اخيبا حلافيت جنفر اتو ولدزغي تيدروس حربنياتات سنكلان نفسهم كيلوم افريتن خونو زحجز تفلالي عدلات تفطيرهم زلو بمحبار سلطنا عدلاتون بسفحوي تاتاتو خمزلو غليصوم محبرون كتباون صقمات سنكلان على اللي خاف التحمن داي كابق عند علامه محبر كم زهونه زتقسا تولدزغي بفلاي ندق نسيو ابلات محبر زقاطم بدهوتات بزتصنع مقدن مفتاح بعتو بيسرح كم زلو ابريهم اموداتا تولدزغي اب زوبا ابنت زتقاسو اب نقدي حرشان مسنا عن زوافر عوتات سنكلان كم زلو بمحبر كالوت ابلات اسرم كهتلو وازاخيرهم تساتفتي بوغنم بمحبر نزف الطار عدلات هابربحهم نمنتي كوعلو اقدمو قبو مرداتان مخرن كم زهلوم كغبر تمحصينهم بخال وغن اب محرار كباب بركيتو غرهو 30 كلتن صقما سدراسوات بوفرا تحريسوم اب نوزوبا كولج اب 16 ممحدارات كبابي نزنطفو اكبت ግብር መሬትን ጥሪትን اب علتاو نطفاتاتهم زحجزهم سلطنات واهبوم علامات سلطنا مكاب ግብሪ ዝነጥፉ ሰራሕተኛታት اب مسرح مكاب ግብሪ كختلو زغبوم ممرحيتاتن አጋባባትን በመስራት ውጽኢታዊ ስራሕ ንምዕማም ከም ዝኾነ حلف اهدو ممحدارن فاينانسن اتو ساميل ገብረ ገርግሽ ሓቢሮም حلف اهدو قطباو ልምዓት اتو ادريس احمد بوغنون نوزوبا كولج بمسل تጠቃምነትን ንግዳዊ ሕርሻን ዝለምዕ ሰፊሕ መሬት ዝውንንን بركت زبالات تريد زركبالون كنسو بسنكي اب مسرح مكاب ግብር ዝርአ ሕጽረታትን ድሩት አፍልጦ አኽ ከፈልቲ ግብርን መጠን اب እዋኑ ከብ ዝግበኦ ግብሪ ከም ዝድለ ስለዘይ ጸንሐ اب ስልጠና እቲ ስልጠና اب ዝመዳይዚ ልዑል አስተዋጽኦ ከም ዝህልዎ ገሊጹም ሰልጠንቲ ብግዲኦም ከፈልቲ ግብሪ ካብ ዘይተደለየ ዕዳ ንኽድሕኑ አማሕደርቲ ከባቢ ብዛዕባ ከባቢኦም ዝካየድ ሕርሻዊ ንጥፈት ከምኡውን ብዝሕ ጥሪትን ህዝብን ጽጹይ ሓበሬታ ክህልዎም ኣዘኻኺሮም أزاز بوليس زوادوب كولونيل زميكائيل تخليا كاب 18 كسع 26 مقابيت أبسن عفا عد غيح ماي سراو سجنيتي ماي عيني عرزا دك محرن ماي دمان لعلي 14 من اسيات تمارون استمهرو هيبوم
أتي أبقنع سنة مقبار أقدا سنة معقاب كبرتات ألوتاوي تصلوا مزنا مكل جبناتن حدقاتاتن ذات قراء استمرو نتمهارو خلاي درجة بيت تمرت تكنيك دكا محارن كوليج نقدن محبرا وسنة فلتاتن كمستوهب وكيل إرينا حبيرون بسنة مقبار نوري بهايمانود حاتيات بحق دما قبن زخونو بتمهارو زفتصم توريوتات بأبنة أسن نيوز غلسة كولونيل زميكايل نمو قادومن فتصمتم نمقرامن تمهارو متحباروم مس بوليس كعزوزو تلابيوم تساتفتي كابتي استمرو بسنك شللتنتن سان قبو جنزابن زفتصم جيغاتات بمنصر حقاوي تحتاتنت كردو كم زغالو بمتقاس تمساسالي استمروتات قصالنت كلو ازخاخيروم هدفت أبيات تمرتن ممهرانن بوغنوم نواናውነትን አገዳስነትን አይታስተምሮ በመጥቃስ ተማሃሮ አብዕለታው መንቀሳቀሳቶም በግብሪ ከሰርሑሉ ተላቢዮም حماد ጨንፈር ዞባ ማከል ኣብ ንኡዞባ ሰረጃን ለዕሊ 3 ኣዋርሕ በሞያ ምርባሕ ነህብን ኣሰራርሓ ጋብላዊ ቆፎን ዘሰልጠነን አሊት ስድራ ብ27 መጋቢት ኣመሪቖም أبن بدره أبستخيد سنة سرعات ممرعتا حلافي حماد أبتون وزبا وزارة تخاقيتهم سلطنتي دليتن زنبالن زلبون كوينن كم محدارات كبابي إن بدرهن بلزان كم زخنا بمتكاس نفس وكفن مبقاسي زخنن ككل التقفوتات كم سرحة حبيرهم أب ما كلاي بيت صفة حماد حلافي كفلي محبر قطباوي أقلقلوت وزارة سنايت محاري بوغنا سلطنتي زقصم وسلطنا نفسن كيلن قطباو عقم صدرابيتن كبن مبال بمخانو بعتبرين بجبراوي سرح كمعبلون ناب كبابين كسفحون تمحتينام ندك أنستيو مويا معطاق درب ربح الله زبلا محدار النوزة واسرجعات وكفل مريم قبر مسكال سلطنتي قون نتمنى بابر إن من محياس قبر أصعري نزق اسمه فلتات ناب كالو دك أنستيو كم حلال فاب من لباو متحبار من محدار النوزة كم زي في اللين الرقاقيتهم أب 14 من محدارات كبابي النوزوبا ما يعيني استفلالي حمامات تريت نمكل خالز علمة وفر خطابة تخايدون أبزي نسو من زغط سلامة دب بحفشا أستاد 10 شعات تشحت إلي بقيع كم استخطبة حلف أهدو تعنا أنسساتات آتو ولد أبا صفا وحبيرهم أبا باقعين أتعلن زرأيو قول حي مسل حمامات قلتو فوسان مقت إن تزي تغير لهم أب تريت كبير سعبين كم زغطلو بمحبار حال رصوت بفلايكا أب موغاس زنطفو ونن تتريت مدبات كتابة تخطاتي لهم تريتهم بقبو كختبو أتحساسيبهم ونن تريت بقديهم عمتاو بزكايد ناي كتابة مدب تريتهم تعنن توحيسو أبطبو كنتات كم زركبا بمحبار أب مساء الزكايد وفرتات كتابة نمعوات كابهم زحتات كم زمالو الرقاقيسهم أحتم تحدري مس محبر متحقاز تقادل تغفلي محبرا وقداي هزبا وقنبار بمتحوار زدالوا زيت نقر قد لي زر استح 550 شوعة قصات زحازت مصحف ب20 شمونتن مقابيت اب سمرا سينما روما تمرغام اب سنه سرعات محبر متحقاز تقادل توكيلو قال زسمع اتو يمان داويت اتا كم حساب كاب تبقس 10 عامات زوصرت مصحف راي حزبا وغنبار كمون نبرتاوي قالسنا نابعوت زبصح اودادبا اغليحو زريت تحستو بسفيحو اغيبا خمزلا غليصوم كاب احتم تحدري اتو افريم هبت صيمبوغنو اب 2013 اب زخر 25 عامت مدمساس الزنادون محرار كتما فعبتن بنوس عام مستجمره حتمت زانتاتات تمكرو قدلي اب زوان زي مبل 10 حدا قصي كان زبصح حبيروم اب نسر زينا وانا دايركتور كفل غازيتا اتو سولومون برهدما نتوم نزحلفه هيوت قدلن زتقسمه تمكرون بمسناد نابولودታት ንምስጋር ኣብነታው ተበግሶን ዝወሰዱ ኣብ ውሽጥን ወፃን ዝርከቡ ኣባላት ማሕበር ምትሕግጋዝ ተጋደልቲ ዮሃና ድሕር መባል እታ መጽሓፍ ሒዛቶ ዘላ ትሕዝቶ ዘይተበርበረ ኣካል ቃልስና ምዃኑ ብምጥቃስ ኣበርክቶ ንዝገበሩ ሞጊሶም ኣብ መወዳእታ ፍሉይ ኣበርክቶ ንዝገበሩ ናይ ምስጋና ወረቐት ተዓዲሎም زخبركم تخطاتلتنا زيناتات وشت هاجر أبز فتسيمنا نزيناتات وتصاخن ملسينا مسانات صنحوم أمونغ إسرائيلن ليبانوساوي من قصاص حزب الله حدش وقع كل عكم زخل يقلت اللهم زتحبر إسرائيل بعشران شمونتن مقابي تابر إسغاتا ما بيروتن كبابيان حدش دبداب كم زكايدة دحر مقول حيوم إسرائيل كاب من قصاص حزب الله متقعت روكيت كم تخيل الله بمخصاصيا نتي كاب مود أدخل تشان 24 أقواريس أتوز سنحت وتهدرا وسقمتي جميرات وزلام قبل الإعلامات حزب الله توسخوا وتهدرا وسرعت كتكاين مخانات تقلت إسرائيل كاب ورحي حدار نايز حلف عامات أقواريس وسنحي من الوات متقعتات داقماي كجمرو كم تخيل يحبر نتي كاب إسرائيل زغربلو كسيز نتساق من قصاص حزب الله قبل إسرائيل نايمل سقبري سقمتي كم زكايدات أنجي الله إسرائيل أمرت حزب الله
እስራኤል ኣመሬት ሊባኖስ ኣዋፊራቶ ዘላ ሰራዊት ከተወፅኦ ቀረበላ ዝጸንሐ ጻውዒት ከም ዝነጽገቶ ዝፍለጥ እዩ እስራኤልን ሒዝቡላህን ኣብ መወዳእታ 2024 ስምምዕ ምቁራጽ ተኽሲ ከም ዝገበሩ እንተኾነ ግና እስራኤል ብተደጋጋሚ ክትሕሶ ከም ዝጸንሐት እያ እትኽሰስ እስራኤል ካብ መወዳእታ 2023 ክሳብ መወዳእታ 2024 ኣብ ሊባኖስ ብዘካየደቶ ወተሃደራዊ ስርዒት ልዕሊ 4,000 ሰባት ከም ዝተቐትሉ ዓሰርተታት ኣሽሓት ቆሲሎም ከም ዘለው ከምኡውን ኣስታት 1 ሚልዮን ድማ ከም ተመዛበሉ ይፍለጥ ፕሬዚደንት ሩስያ ቭላድሚር ፑቲንን ፕሬዚደንት ቱርኪ ጣይብ ኤርዶጋንን ዝምድና ሃገራቶም ንምድንፋዕ ኣብ ዝኽእል ናይ ቴሌፎን ዝርርብ ኣካይዶም ኣብቲ 28 መጋቢት ዘካየድዎ ዝርርብ ሩስያን ቱርክን ኣብ ምድንፋዕ ቁጠባዊ ጸጥታውን ዲፕሎማስያውን ዝምድናታት ዘለዎን ምትሕግጋዝ ንምድንፋዕ ከም ዝሰርሑ ኣፍሊጦም ብዘይካዚ ክልቲኦም መራሕቲ ኣብ ጉዳይ ኩናት ዩክሬን ብቐንዱ ከዓ ነቲ ኩናት ብሰላም ንምዕራፍ ተጀሚሩ ኣብ ዘሎ ዝርርብ ከም ዝተመያየጡ ተገሊጹ ፕሬዚደንት ቱርኪ ጣይብ ኤርዶጋን ሃገሩ ኣብ ጸሊም ባሕሪ ምቁራጽ ተኽሲ ክግበር ተበፂሕኑ ዘሎ ስምምዕ ከም እትድግፎ ብምሕባር ኣድላይ ምስ ዝኸውን ኣብቲ ጉዳይ ምስ ሩስያን ዩክሬንን ሓቢራ ክትሰርሕ ድልውቲ ከም ዘላ ኣፍሊጡ ቱርኪ መንጎኛ ናይቲ ኣብ ጸሊም ባሕሪ ምቁራጽ ተኽሲ ክግበር ኣብ 2022 ኣብ መንጎ ሩስያን ዩክሬንን ዝተበጽሐን ኣብ 2023 ከም ዝፈረሰን ዝተገልጸ ስምምዕ ምንባራ ኣይርስዓን እዚ ከምዚ ኢሉ እንከሎ ፕሬዚደንታት ቭላድሚር ፑቲንን ጣይብ ኤርዶጋንን ኣብ ጉዳይ ሶርያ ከም ተዘራረቡ እውን ተገሊጹ ህዝባዊት ሪፓብሊክ ቻይናን ባንግላዴሽን ኣብ ውዱን ምትሕብባር ዝተመርኮሰ ዝምድና ንምድንፋዕ ክሰርሓ ተሰማሚዐን እቲ ስምምዕ ዝተበጽሐ ብ28 መጋቢት ኣብ ቻይና ምብጻሕ ዝፈጸመ ላዕለዋይ ልኡኽ ባንግላዴሽ ኣብ ከተማ ቤጂን ምስ ፕሬዚደንት ሺ ጂንፒንግ ተራኺቡ ኣብ ዘካየዶ ዘተ እዩ መበል 50 ዓመት ብምስራት ዲፕሎማስያዊ ዝምድናን ዝጸንበላ ቻይናን ባንግላዴሽን ቁጠባዊ ዝምድናን ናብ ዝለዓለ ደረጃኡ ንምብጻሕ ከም ዝሰርሓ ኣብቲ ርክባ ነጺረን ብዘይካዚ ክልቲአን ሃገራት ዞባዊ ጸጥታ ንምውሓዝ ከም ዝተሓባበራ ኣፍሊጠን ኣለዋ ባንግላዴሽ ንፖሊሲ ሓንቲ ቻይና ዘለዋ መርገፂ ብምንጻር ኣብ ደሴት ታይዋን ዝግበር ግዳማዊ ምትእትታው ብትሪ ከም እትቃወሞ ኣብቲ ኣጋጣሚ ኣፍሊጣ ቻይና ብወገና ቁጠባ ባንግላዴሽ ንምምዕባል ከም እትሓጋገዝ ፕሬዚደንት ሺ ጂንፒንግ ሓቢሩ ሩስያ ኣብ ዞባ ኣርክቲክ ጸጥታውን ቁጠባውን ረብሓታታ ንምውሓዝ ተወሳኺ ወተሃደራዊ ኣሃዱ ከም እተዋፍር ሓቢራ ኣባል ሃገራት ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ኣብ ዞባ ጽዑቕ ንጥፈታት የካይዳ ምህላውን ዝጠቐሰ ፕሬዚደንት ቭላድሚር ፑቲን ብሰንኩ ጸጥታ ናይቲ ከባቢ ኣብ ሓደጋ ኣቱ ከም ዝኽእል ኣጠንቂቖም ሩስያ ጸጥታ ናይቲ ዞባ ንምውሓስ ንዝተበጽሐ ኣህጉራዊ ስምምዕ ከተኽብር እኳ እንተኾነት ረብሓታታ ኣብ ሓደጋ ንዘእቱ ምንቅስቓሳት ኢዳ ጣሚራ ከም ዘይትዕዘቦ ግና ፕሬዚደንት ፑቲን ኣፍሊጡ ጸጥታን ድሕነትን ኣከባብን ዞባ ኣርክቲክ ንምውሓስ ኣብ 1996 ዝተኸተመ ኣህጉራዊ ስምምዕ እናተጣሕሰ ክመጽእ ምጽንሑ እዮም ጸብጻባት ዘረድኡ ዴንማርክ ኣብ ዞባ ኣርክቲክ ረብሓታታ ንምውሓስ ልዕሊ 2 ቢልዮን ዶላር ከም እትስልዕ ኣብ ዝሓለፈ ወርሒ ጥሪ ምሕባራ ዝዝከር እዩ እቲ ዞባ ብዕቑር ባህርያዊ ጋዝን ነዳድን ሃብታም ምዃኑ ይፍለጥ ኣብ ሚያንማር ትማል 28 መጋቢት ብዝተኸስተ ክልተ ሓደጋታት ምንቅጥቃጥ ምድሪ ናይ ዝተቐትሉ ሰባት ቁፅሪ ናብ ልዕሊ 1,000 ከም ዝበለ ተገሊጹ እቲ ቀዳማይ ምንቅጥቃጥ 7.7 ሬክተር ክዕቀን እንከሎ እቲ ካልኣይ ድማ 6.4 ሬክተር ምንባሩ ዝሓበሩ ጸብጻባት ኣስታት 2400 ካልኦት ከም ዝቆሰሉ ኣረዲኦም ሓያል ወዳሃዮም ጠፊኡ ስለ ዘሎ ቁፅሪ ሙታት መሊሱ ክዛይድ ከም ዝኽእል እዩ ዝእመት ዘሎ በቲ ኣብ ሚያንማር ኣብ ውሽጢ 100 ዓመታት እቲ ዝሓየለ ምዃኑ ዝተገልጸ ሓደጋታት ኣብ ልዕሊ ትሕተ ቐርፂ ከቢድ ዕንወት ከም ዝወረደ ተገሊጹ መንግስቲ ሚያንማር እቲ ሓደጋ ኣብ ዝተኸስተሉ ከባቢታት ሃገሩ ህፁፅ ናይ ዋን ድንጋጌ ብምእዋጅ ስርሒት ምድሓን ህይወት ክሰፍሕ ኣዚዙሎ እቲ ምንቅጥቃጥ ክሳዕ ቻይናን ታይላንድን ላኦስን ከም ዝተሰምዐን ኣብ ታይላንድ ሰባውን ንዋታውን ክሳራታት ከም ዘወረደን እውን ክፍለጥ ተኻኢሉሎ ኣብ ሚያንማር ብሓደጋታት ምንቅጥቃጥ ምድሪ ሰባውን ንዋታውን ክሳራታት ክወርድ ናይ ፈለማ ከም ዘይኮነ ጸብጻባት ይጠቕሱ መንግስቲ ኣርጀንቲና ቁጠባ ሃገሩ ንምብርባር ምስ ኣህጉራዊ ማዕከን ገንዘብ ናይ 20 ቢልዮን ዶላር ተወሳኺ ናይ ልቓሕ ስምምዕ ተፈራሪሙ ዝዓበየ ክፋልቲ ገንዘብ ብሰንኪ ቁጠባዊ ጸገማት ኣብ ቅልውላው ንዝወደቐ ትካላት ንምድጋፍ ክውዕል ምዃኑ ሰመዚ ኣርጀንቲና ሓቢሮም እዚ ሓድሽ ስምምዕ ካብ ዝሓለፈ ቀረባ ዓመታት ብናህሪ ክውስኽ ንዝጸንሐ ቁጠባዊ ዝቕባበ ክህድእ ትፅቢት ይግበረሉ ይኹን እምበር ኣብ ምፍታሕ ቁጠባዊ ጸገማት ኣርጀንቲና ሱር በተኻዊ ለውጢ ከምጽእ ከም ዘይክእል ክኢላታት ናይ ተዓውዲ ይእምቱ ኣርጀንቲና ቁጠባ ንምብርባር ካብ ኣህጉራዊ ማዕከን ገንዘብ ክትልቃሕ ናይ ፈለማ ከም ዘይኮነ ዝሕብሩ ጸብጻባት
ካብቶ ኣህጉራዊ ትካል ዝተለቅሓቶ መጠን ገንዘብ ኣስታት $50 ቢልዮን በፂሑ ከም ዘሎ የረድኡ ኣብ 2025 መጠን ቁጠባዊ ዕብየት ብሪጣንያ ካብቲ ኣቐዲሙ ዝተገመቶ ክጎድል ከም ዝኽእል ይግለጽ ኣሎ ቁጠባ ናይታ ኤውሮጳዊት ሃገር ኣብዚ ዓመት እዚ ብ2 ሚታዊት ክዓቢ ኣቐዲሙ ትንቢት ተገይሩ እኳ እንተነበረ እቲ ግምታት ብ1 ሚታዊት ክጎድል ከም ዝኽእል ግና ይሕብር ኣሎ ዘይካዚ ኣብ ዝሓለፈ ዓመት 2.5 ሚታዊት ዝነበረ መጠን ቁጠባዊ ዝቕባበ ብሪጣንያ ኣብዚ ዓመት እዚ ናብ 3.5 ሚታዊት ክድይብ ከም ዝኽእል ይእመት ዓለማዊ ንግዳዊ ዘይምርግጋእ ብቐንዱ ከዓ ኣብ መንጎ ኣሜሪካን ሃገራት ኤውሮጳን ክፍጠር ዝኽእል ንግዳዊ ዘይምቅዳው ካብ ጠንቅታት ናይቲ ቁጠባዊ ቅልውላው ክኸውን ከም ዝኽእል ብኣግኡ ይጥቀስ ዝኸበርኩም ተኸታተልትና ዜና ንምፍጻም ኣርእስታቱ ከዘኻኽረኩም ጨንፈር ማሕበር ሓርበኛታት ስንኩላን ዞባ ደቡብ ኣብ ንዑ ዞባ ሰገነቲ ዝርከቡ ኣባላቱ ኣብ ዕድላትን ብድሆታትን ዘትዩ ኣብ ንዑ ዞባ ጎሉጅ ንኣከብቲ ግብሪ መሬትን ጥሪትን ኣብ ዕለታዊ ንጥፈታቶም ዝሕግዞም ስልጠና ተዋሂቦም ኣብ ኣስመራ ዘይተነገረ ገድሊ ዘርእስታ መጽሓፍ ትማል 28 መጋቢት ተመሪቓ ኣብ መንጎ እስራኤልን ምንቅስቓስ ሒዝቡላህን ሓድሽ ውግእ ክውላዕ ከም ዝኽእል ተገሊጾም ፕሬዚደንታት ሩስያን ቱርክን ዝምድና ሃገራቶም ንምድንፋዕ ናይ ቴሌፎን ዝርርብ ኣካይዶም ቻይናን ባንግላዴሽን ኣብ ውዱን ምትሕብባር ዝተመርኮሰ ዝምድና ንምድንፋዕ ክሰርሓ ተሰማሚዐን ንሕጂ ዝተዳለወ ዜና ብዝተፈጺሙ ምስ ተረፉ መደባት ኤሪቲቪ ክንገድፈኩም ብወገና ርኩ መዓልቲ